تاجیکستان شرابکشی و میپزی را برای شهروندانش اجازه داد. اما برابر میپزی شهروندان اجازه ندارند آن را به فروش گذارند و باید تنها برای استفاده خودی مصرف کنند. طرح تغییر الوه ها به قانون تاجیکستان درباره تنظیم دولتی استحصال و معاملات اسپریت اتیلی و مشروبات روز 2 اکتبر در حضور وکیلان پارلمان معرفی شد. بر طبق این لایحه همه گونه فروشگاه ها در تاجیکستان تنها پس از به دست آوردن مجوز ویژه حق دارند به فروش مشروبات مشغول شوند. بند دیگری همین لایحه این قانون فروش همه گونه مشروبات را در داخل و نزدیکی مؤسسه های تعلیمی و دانشگاه ها منع می‌کند. رستم شاه مرادزاده وزیر عدلیه تاجیکستان ضمن معرفی این طرح در نزد وکیلان مجلس نمایندگان روز 2 اکتبر اینچنین گفت: ماده 2 پریم 1 илова гардидан доираи амали қонуни мазкурро мушаххасан пешбинӣ менамояд. яъне тибқи иловаи пешниҳод гардида амали қонуни мазкурро нисбат ба машруботе ки шахсони воқеӣ на барои фурӯш истеҳсол кардааст ё спирти этилие ки шахси ҳуқуқӣ ё шахсони ҳуқуқӣ дар асоси шартнома аз ашёи хоми гуногун истеҳсол карда онро дар ҷараёни технологӣ ҳангоми тайёр кардани маҳсулоти ғайримашруботӣ истифода мебаранд татбиқ намегардад. با گفته وزیر عدلیه من بعد تهیه همه گونه مشروبات برای استفاده خودی به شهروندان اجازه داده می شود. وکیلان پارلمان طرح تغییر و الوه های مذکور را جانبداری کردند. ضمناً در تاجیکستان شرابپزی برای برخی از افراد شغل دوست داشته است و اکثر از انواع گوناگون انگور برای خود و پیوندان می و یا شراب میپزند. آنهایی که شراب و میپزی یکی از شغل‌های دوست داشته اشان است از قبول شدن تغییرات نو به این قانون استقبال میکنند.